جی، بسم اللہ کرو، شروع کرو جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کل تعریفاں اس رب کائنات نیاں، لکھاں کروڑاں درود آقائے دو جہان محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نی ذات اقدس پر اور انہاں نی آل پر۔ دوستا، اگے بھی اساں ایک دو واری کٹھے ہوئی رہے ہاں۔ اج پھر میں جناب شکریہ ادا کرنا ہے سب تھی پہلے جڑے ساڑے سوشل ورکر جناب صبر شراز صاحب، ساڑے بھائی حسنین صاحب، باوا شہزاد صاحب اور چیئرمین شبیر صاحب، نال خواجہ شعیب صاحب اور جتنے بھی ساڑے دوست آئے اتھے، اساں کی حقیقی تکلیف ہی کہ اس تھی پہلے میں تساں کی دسی رہا کہ ساڑے بچے اتھے کافی زیادہ زخمی بھی ہوئی رہے۔ اج دو چار دن بچے جڑے کسے نہ یا بچہ برابر ہے سارے۔ کل پرسوں جا بھی ایک بچہ اتھے فوت ہویا، میں تساں ویڈیو اگے لائیو ہی تھئی سی۔ انہاں کتنا پیغام دے رہے کہ اتھوں جیڑا شخص جناب بڑی سپیڈ نال، اور ایس پی صاحب کی دسی رہا میں، وہ چیزاں ویڈیو بھی بھیجے، مڑی جڑے پہلے ساڑے منظور کیتے نے دو ترے سال پہلے، 4 سال منظور ہوئے ہوئے، اس نے باوجود اتھا کیاں نہیں لگے گئے؟ اے ایک سوال ہے انہاں تے۔ تے نال پھر اگلا لائحہ عمل بھی تساں کی دساں۔ میں سب تھی پہلے چوہدری شبیر صاحب، ممبر جوائنٹ ایکشن کمیٹی چکسواری، انہاں کا ہتھ پکے۔ تساں اگے اگلا عمل اگے تساں کی بلایا سی دو چار واری چوہدری صاحب، اتھا دسی رہے ہیں، انہاں نا کہہ عمل ہونا چاہیے۔ سیدھے طریقے نال تاں اس محکمے کی کوئی اثر کونی۔ حقیقت گل بھی ہے کہ جڑے ساڑے محکمے انہاں نا تھوڑی منزل حساب ہویا، اج تک ٹیکہ نہ لانچ تک بڑا اوکھا کم ہے میرے لا۔ چوہدری صاحب کیا بانے اس بارے؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اریان اثر، تمام دوستاں کی، تاجراں کی، ٹرانسپورٹراں کی، اوورسیز والے بھرا ساڑے آواز سننے۔ السلام علیکم۔ دوستو، اج تو تقریباً پہلے بھی اساں ترے چار ہفتے ہوئی گئے نا، اساں اتھے آئے آں، اس نے مقام پر ادا حادثہ ہویا سی، ایک قیمتی جان ضائع ہوئی گئی سی۔ اج میں دسنا، تساں تے یہ دسنا کہ ایسر نال ایک شہر ہے، دکاناں بھی ہیں اتھے، سامنے پچھے سکول ہے، ایک اگے پرائیویٹ سکول ہے، اتھے ٹرسٹ بھی ہے، چار روڈاں لگنیاں ن، اتھے ہوٹل بھی ہے، اتھے مسجد، جامع مسجد بھی ہے، اتھے اتنی ٹریفک بزی ہے، روڈ ہے، جتنی سوچی نہ سکنا ہے۔ انتظامیہ کی اساں باہر آ جناب علی، 2021 وچ بھی نال آئی، چھیویں مہینے چ ذوالفقار متیالوی صاحب اس روڈ پر آئے نے، اتھے جناب میٹنگ ہوئی ہے انتظامیہ نال۔ انہاں آکھیا بھئی اساں ٹائم دیو تاں اساں اتھے جمپ بناساں، سپیڈ بریکر لاساں۔ کوئی انتظامیہ اس نے ٹس تو مس نہیں ہوئی۔ ٹھیک ہے جی، اس نے تو علاوہ اساں بے شمار ہفتے دو ایکسیڈنٹ ہونے۔ میں انتظامیہ کی اس دن بھی اساں ٹائم دتا سی 2 ہفتے نا، انتظامیہ نا کوئی بندہ بھی نہیں آیا۔ اتنی بے غیرتی ہے کہ کیوں اتھے کوئی نال لوک انسان نہیں رہنے، کوئی بندہ نہیں آیا اتھے نال ساڑے کو آواز کو سننے، اساں لوکاں واسطے کیا معاملات ہیں، کیا تساں کیا احتجاج کرنے چاہنے ہو؟ اس نے لوک نال بڑے تاجر اتھے رہنے نا، قیمتی نال جاناں بچے ساڑے نال آئے روز نال حادثے ہونے نا۔ میں ہن اج نہیں، اساں اس نے لوکاں نے نال اتھے ساڑے ایکشن کمیٹی نے ممبر بھی ہیں، تاجر بھی ہیں، تاجر ہی ایکشن کمیٹی نے ممبر نے تے نال علی عوام ساری جڑی ایکشن کمیٹی ہے۔ اساں نہ حکومت کا ایک ہی حال اساں آنے چنے ہاں۔ اج جناب تک کوئی معصوم بچے نے روڈاں کراس کرنے نا۔ ادھر صبر شراز دسو نال۔ کیمرہ مارو ادھر۔ معصوم بچے نا۔ تھوڑے اگے جو، اگے جو، پلیز راستہ کھلنے دیو۔ بھی ہے، سرکاری سکول بھی ہے، ہسپتال بھی ہے، جامع مسجد بھی ہے، تے جناب علی کوئی سپیڈ بریکر نہیں۔ اگر کاکڑے نے مقام پر دو جمپ بنی سکنے تے اتھے ایسر نے مقام پر جمپ بن سن۔ انشاءاللہ۔ تمام لوکاں ساڑے ایسر نے لوکاں نال ایکشن کمیٹی پوری آزاد کشمیر نی سن نال ہوسی۔ جتھے زیادتی ہوسی، اساں سارے لوک سن نال ہاں۔ حکومت کی اساں، ایسر نے لوک سارے باشعور ہن، کوئی اتھا برادری نہیں، کوئی اتھا پارٹی نہیں، سمجھے؟ اساں جناب سارے برادریاں والے ہیں، سارے پارٹیاں والے ہیں، پر اساں اس موقف پر ایکشن کمیٹی اساں پوری متحد ہے۔ اساں انہاں لوکاں نال ہاں۔ جتھے تک انتظامیہ تساں 2 ہفتے تسی ٹائم دتا سی، تے تساں کیوں نہیں نوٹس چ آیا؟ ہن تساں کہ اج جمعرات ہے، جمعرات تک تسی ٹائم ہے۔ حکومت کی اساں آنے ہیں، انتظامیہ، ڈی سی صاحب، کمشنر صاحب، اے سی اسلام گڑھ، تساں سارے لوکاں کی اساں 1 ہفتے نے ٹائم دینے ہاں۔ اگر نہ تساں لوکاں نہ سپیڈ بریکر نہ لایا، اس طرح تساں نہ اساں احتجاج کرساں۔ یہ مین روڈ ہے، کوٹلی روڈ ہے، میرپور دی ٹریفک وچ گزرنی ہے، اساں مین روڈ اتھے اساں بند کرساں۔ انشاءاللہ۔ تساں لوک سارے متفق ہو؟ سارے لوکاں، اس طرح لوکاں نے آواز ہے، پورے نابل چکسواری نی آواز ہے، اساں ایکشن کمیٹی ہوسن تے لوگ سارے ہوسن۔ اگر حکومت نوٹس نہ چایا، اس طرح سپیڈ بریکر نہ لائے، اساں ایک ہفتے نا ٹائم ہے، جمراتی، اج اگلی جمراتی اساں جناب عالی اساں روڈ بند کرونی ہے۔ اگر نوٹس نہ چایا نا تے اگر تساں ساڑی شرافت کی بہت کمزوری سمجھیا، ٹھیک ہے۔ ہن تساں کی اساں ٹائم بہ ٹائم اساں نہ دینے، ایک ہفتے نا ٹائم ہے۔ اج اساں روڈ بند کرنی سی، ٹھیک ہے۔ کچھ ساتھیاں ساڑے آکھیا بھائی نا کہ ٹائم دتا گیا، انتظامیہ ٹائم دیو، کہ اگر جناب ٹائم دے اڑیا ایک ہفتے نا، کوئی مسئلہ نہیں، اتھا سپیڈ بریکر نہیں لگی سکنے۔ اگر کاکڑے مقام پر لگی سکنے، اتھا وی چکسواری جناب لگسن، اتھا چکسواری وی لگسن۔ اور اس طرح مقام پر پہلے سب اس بار چیئرمین صاحب، اس سائیڈ نال پلیز، سیفٹی وال وی اتھا تکو، گڈیاں وی ایکسیڈنٹ ہوئے ہیں۔ پلس اس نے حوالے نے کو بہت تکو ادھر، اتھا گڈیاں ایکسیڈنٹ ہونیاں۔ اتھا ایکسیڈنٹ ہوئے۔ جیہڑے بلدیاتی چیئرمین ہے، اتھا الیکشن لڑی کے کامیاب ہونے آں، او اس نے بارے کی نہیں صفائی کرانے؟ کول سکول وی ہے، جامع مسجد وی ہے، اتنے مہنگے تے بلڈنگاں تے بچے وی سکول پڑھنے، او کی نہیں کرانے اتھے؟ او خالی فوٹو سیشن کرانے آں۔ او جی، اتھا فوٹو سیشن ہی ہے۔ جیہڑا اچھنا جناب عالی کوئی لیڈر اچھنا، او فوٹو سیشن وچ اچھنا، اے دسنا جی اے گند ہے۔ بچیاں دا سکول ہے تے باہروں باہر تکو۔ مجاہد علی جان سکول ہے، جناب گرلز سکول ہے، بچیاں نے اتھا بدبو اچھنی ہے، جناب اتھا کوئی نال کتنا بڑا گند ہے۔ مین روڈ ہے، اتھا کوئی نہ کوئی صفائی نا انتظام ہی کوئی نہیں، صفائی نا انتظام ہی کوئی، ناقص صفائی ہے۔ اگر اتھا 6 مارچ 2021 وچ اے سی صاحب آئے سن، ساڑی میٹنگ ہوئی سی، انہاں اے سیفٹی وال دوئے تے سپیڈ بریکر اے وعدہ کر تے ساڑے نال گئے سن۔ تے اجے تک کہ ہن 26 لگی گیا، لیکن بس لالی پاپ دینے پے، سدھی گل ہے، اپنے سادے لفظ لالی پاپ دینے آں۔ بالکل یہ گل ہے، بالکل یہ گل ہے۔ تے بہرحال انشاءاللہ ہن نہیں دین لگے لالی پاپ۔ چلو، اے لالی پاپ نہیں ہونا۔ مقامی اتھے نے جناب چیئرمین صاحب جیہڑے وی ہن، انہاں کی اے باور کرانے وا، تساں کس نے چیئرمین ہو؟ کس چیئرمین ہو؟ کروڑاں روپے لے بلدیاتی الیکشن لوائے نے گورنمنٹ نے، تے چیئرمین بنتے ہو تے کس نے واسطے بنتے ہو؟ تساں اگر صفائی نا انتظام نہ کری سکنے، عوام سپیڈ بریکر ریزائن دیو، پھر ریزائن دیو، فرق ریزائن کرنا چاہیے نے، اور اساں سدھے آنے اس کی ریزائن کرن، اس تک کہتے نال بیٹھے نال آئے لوکاں نے ٹیکس نے پیسے کھانے پے۔ اس نے جناب اساں اج ہفتے نا ٹائم دے اڑیا، پورے اس نے لوگ ہفتے تو بعد اتھے انشاءاللہ اس وقت اتھے دما دم مست قلندر۔ انشاءاللہ۔ انشاءاللہ جی، سارے نال آ گیا، چیئرمین ہوراں دسی بھی رہے۔ ہن میں تہاڈا ٹائم چیئرمین برکت ہوراں کی دینے آ۔ الفلاح سوسائٹی اس نے صدر ہو۔ الفلاح سوسائٹی نے صدر جناب چیئرمین برکت صاحب اگر ریکویسٹ کرنا کہ دو چار گلاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شاہ صاحب، تساں نا شکریہ اور جوائنٹ چیئرمین ایکشن کمیٹی چوہدری شبیر صاحب نا شکریہ، جتنے بندے آئے ہو، میں سب نا شکریہ ادا کرنا۔ اتھے سر اساں پچھلے ہفتہ بھی ایک اس طرح میٹنگ جی رکھی ہے، اس بندے عمل درآمد کوئی نہیں کیتا ساڑا۔ اتھے حیدری ادارہ بھی ہے، مثلاً سکول بھی ہے، جان علی مجاہد گورنمنٹ گرلز ہائی سکول بھی ہے، جامع مسجد بھی ہے۔ اس بندے اتھے اساں ترے چار دفعہ تک ہر چیز 2006 چ میں ترے چار پھیرے ایکسین صاحب کول میرپور ہوئی آئے ہاں۔ اے آنے نا میرپور اپروچ نے کیتی، اساں میرپور گئے ہاں۔ او لالی پاپ دینے نے فوٹو ساڑے کول، ندیم صاحب ہوراں کول، ایہہ آخنے انشاءاللہ وال وی لائی دیساں، سپیڈ بریکر وی لائی تے دیساں۔ اساں ہر روز جیلے اساں ہن اے کم تے کرنے آں، اساں آنے نہ بھئی ایکشن کمیٹی مگر ہونی ہے، اساں تنگ پئی تے ہونے آں، جیلے ساڑی سنائی نہ ہوسی، اساں کدھر جاساں؟ ایکشن کمیٹی یا انہاں بھیناں بھراواں نال ہی زور ہونا ہے۔ تاں اساں انشاءاللہ کشمیر صاحب تساں نال ہر چیز دا ساڑے نال ہو، تے مہربانی، اساں ہر شانہ بشانہ جچر اے لگن نہ، اساں اچر انہاں نی جان نہ چھوڑن۔ انشاءاللہ۔ انشاءاللہ جیڑا ٹائم دتا ہے، اج تھوڑے بندے نوں اس طرح ہور زیادہ ہوسن، اساں جناب پورا ایسر ہوسی، پورا علاقہ ہوسی ساڑے نال۔ انشاءاللہ میں سب نا شکریہ۔ سیفٹی وال تے ترے گڈیاں، دو ادھروں گری دیاں، ایک اس چکا ہے جو ہن نیچے گری دی ہے۔ ذمہ دار کون ہے؟ محکمہ شہریات نے افسر جیڑے فوٹو سیشن کرانے ہیں، عوام کو ٹیکس والے پیسے کنے ہیں تنخواہ۔ ہاں، اس تے بعد اساں قانونی طریقے نال آپ بنائی جان تاں نہیں تاں اساں بنانے نا طریقہ تاں اساں بہتر اچھنا، لیکن اے ہے کہ اساں وی قانون کی تکنے آنے آں، چلو، ہن تکیا نا قانون کی، ہن نہ تکیا۔ چلو جی۔ ہن انشاءاللہ لاسٹ اساں جمعراتی تک تکنے آں، اگے چیئرمین ہور وی دسی کونسل صاحب کی موقع دیو۔ صبر شیراز صاحب، چیئرمین شبیر صاحب اور دیگر جتنے بھی ساتھی ایکشن کمیٹی نے ذمہ داران، تساں تشریف فرما ہوئے، بڑی مہربانی تساں نی۔ گزارش ہے بھئی، ساری تفصیل نال چیئرمین صاحب بھی تساں کی دسیا کہ اگر دو ترے دفعہ اساں احتجاج ریکارڈ کروائی چکے۔ اتھوں اسے مجمع چوں آوازاں بھی آئیاں کہ اگے سپیڈ بریکر لگے سن۔ میں کچھ پوسٹاں بھی پڑھیاں نے کہ اتھے بریکر جڑے ہے سن، کیا وہ ثبوت پروف ہے ساڑے کول، ثبوت پروف ہے۔ فوٹو لگے۔ جڑے اتھے سپیڈ بریکر لگے سن، وہ پاگل لوگ سن جنہاں منظوری گھندی سی یا جنہاں دتی سی۔ جی ہاں۔ تساں ہور نہ لاؤ، جڑے لگے سن اتھے، اوہے دئی اوڑو اساں کی، اے وی تساں نی مہربانی ہے۔ قبل ازیں احتجاج ریکارڈ کروایا گیا، اے سی صاحب کی بھی اتھے دعوت دتی گئی ہے، بلایا گیا ہے، قیمتی جاناں ضائع ہونیاں پیاں۔ اساں صرف اس چوک چوراہے وچ نہ آخنے، کہ تساں خالی اتھا لاؤ سپیڈ بریکر، ہر جگہ ہونے چاہیے سپیڈ۔ جتھے ضرورت ہے۔ ہر انسان واسطے ضرورت ہے اپنی جان کی بچانے واسطے۔ پھر اے نالے نی وی ساڑی حالت بڑی ماڑی ہوئی ہے، کول سکول ہے۔ بدبو۔ ہائی سکول ہے بچیاں نے کول، پرائیویٹ سکول ہے اتھے، جامع مسجد ہے، بڑی مصروف ترین جگہ ہے۔ تے مہربانی کرا جی، محکمہ شاہرات خاص کری جائے کہ تساں مہربانی کرو، جیہڑے اتھوں سپیڈ بریکر کھڑے وی نے، اوہ ایسے کتے دئی اوڑو، تے پھر وی تساں نی مہربانی ہے۔ بہرحال، چیئرمین صاحب جیہڑا ٹائم دتا، اساں متفق ہاں اس نے پر۔ انشاءاللہ۔ انشاءاللہ ہفتے بعد روڈ بند ہوسی، تو او سیفٹی وال جیہڑے، مہربانی ہے، اے وی محکمے نی، اے سپیڈ بریکر نال سیفٹی وال وی دین۔ بڑی مہربانی جناب، بڑی مہربانی۔ جی جناب، کوئی ہور گل کرنا چاہے اپنی مرضی نال، پلیز۔ بس شکریہ سارے جی۔ سارے متفق ہیں جی، سارے۔ اللہ حافظ ناظرین۔ اب جی سو جمپے والے گل بات کرنے، سو کوئی ثبوت ہے واقعی لگے سن؟ سر، اتھا جمپ رہیا، او سپیڈ بریکر نے پیس ہن اساں کول، او اندر پے دکاناں اندر۔ منگواؤ جناب، تے پلیز۔ اساں منگوانے آں تے پروف دینے آں سارے عوام کی۔ اخبار بھی ہے، پچھلے سال جیلے اساں اے ہویا نا، انہاں اخبار بھی ہے ہمارے کول۔ انہاں سچی مسئلہ نہیں، سپیڈ بریکر تے رہیا نا، قانوناً سپیڈ بریکر ہے سی اتھے، ٹھیک ہے، ہن اس اچھا، بھائی جان، منگواؤ کدھروں؟ او بڑے گئے ہوئے نے۔ جی۔ اے ناظرین تکی سکنے، سکول نیاں بچیاں اور بچے جیہڑے اتھوں روڈ، اتھوں گزرنا بڑا مشکل ہوئی جانا۔ ظاہر ہے ناظرین، میرپور کوٹلی روڈ ہے، ٹریفک جیہڑی بہت زیادہ مصروف ہے اس روڈے پر۔ سو ٹریفک تکی ہوسی ناظرین۔ اگے کرینو، اگے کرینو، اگے۔ اے ناظرین بریکر کو جائے ہیں۔ ادھر رکھو، ادھر۔ کتنے پیس رکھو تھوڑا سا جی۔ رکھو، جوڑی کے رکھو، جوڑی فوٹو چکن والے۔ جوڑا ہی نہیں۔ اور ہی نہیں ہے بوا۔ اے بھائی جی، یہ آئے، اور کوئی آئے ہیں؟ اے ناظرین، چار سنگی پروف لبھی گئے، بریکر جمپ لگے جیہڑے سے، تے باقی کچھ نیچے کھڑے ہیں۔ اے بے شک وزنی کسے بیچی اوڑے، سوال وزنی آ۔ وزنی نیچے ہی تے کھڑے نے، نیچے ہی کھڑے۔ اچھا۔ خواجہ شیب ایڈوکیٹ صاحب۔ اساں کچھ دیکھنا ہی، صورت وچ اساں کول ثبوت بھی موجود ہے۔ اساں اداریاں کی کسے قسم نی کوئی ریکویسٹ نہ کرے کہ میں ساری ہمارے استاد بھی ہے، استاد محترم اکرم صاحب، اساں کسے کی ریکویسٹ نہ کرنے، اساں اداریاں کی اے تنبیہ کرنے آں کہ جیہڑا تساں نا فرض ہے، او اپنا ادا کرو۔ تے اگر کوئی بھی ادارہ اپنا پراپر کم نہیں کرے گا، اساں اس کے خلاف جو بھی آواز ہوسی، او بلند کرساں۔ تے واضح اساں نا اس سٹیج پر پیغام ہے، اتھا انہاں لوکاں نے سامنے، اس نے لوک اتھا مقامی لوک بھی ہے۔ اساں اے گل آخنے آں کہ اگر اگلی جمعرات تک اتھا سپیڈ بریکر نہ لگے، اساں روڈ بند کرنا، اے وی اساں کول ایک ہے، آپشن ہے، لیکن اساں اے سپیڈ بریکر آپوں لائی اوڑساں۔ پھر جیہڑا پٹنے واسطے اچسی، پھر اساں نی تاں اس نی آمنے سامنے جنگ ہے۔ مختصر کی ایک چھوٹے پیغام کی ایک بڑا پیغام سمجھو۔ تے اے سپیڈ بریکر تساں اپنے کول رکھو جی، جتنے بھی لوگ آؤ سارے نا شکریہ۔ تساں مطلب ہے کہ اساں اس لیے آنا شکریہ ادا کرنے ہاں کہ جتنا بھی کوئی پرابلم ہونی ہے، ہن لوگ باشعور ہوئی گئے اساں نے، تے اپنا حق گھننے واسطے باہر نکلی اچھنے۔ ہن حق گھننے والا جیہڑا ٹائم ہے نا، او گزری گیا۔ ہن حق کوئی نہ گھنساں۔ انشاءاللہ العزیز، اگلے جمعرات تک اگر تساں نال کسے قسم نا کوئی نہ رابطہ نہ کیتا محکمہ شاہرات والیاں یا کوئی بھی اتھا جمعرات 10 بجے ٹائم دیو۔ یہ تبدیلیاں سوچانے اگر نہ انہاں کیتیاں، او تبدیلیاں اساں اپنی مدد آپ نے تحت کرساں۔ اگر کوئی اس نے وچ پھر رکاوٹ بننے دی جس کوشش کیتی، انشاءاللہ العزیز عوامی ایکشن کمیٹی چکسواری سے شانہ بشانہ۔ انشاءاللہ۔ کسے بندے کی اتنی جرات نہیں ہے کہ اساں نے عام عوام کی اچھی طرح ڈسٹرب کرے۔ ادارے کی ایک باری پھر آکھساں کہ اپنے جیہڑے قبلے نو درست کرو تے اپنے جیہڑے کم نو کرو۔ اگر تساں نو کرے نے، اساں اپنی مدد آپ نے تحت بھی کرنے ہاں۔ اگر اسے کوئی سا قسم نی رکاوٹ ڈالی گئی تے اساں اس نا بھرپور جواب دیساں، جس کی آنے منہ توڑ جواب۔ شیخ صاحب، آخری سوال سا یہ کرنا چاہنا کہ جمعراتی ہن نہیں لانے، جمعراتی سا کتنے بجے اتھے بندے کٹھے ہوسن تقریباً؟ جیہڑا بھی ٹائم اتھے نی مقامی آبادی ٹائم بھائی، ٹائم بھائی، میڈیا لے۔ جمعے دیہاڑے چھٹی ہونی ہے، اساں جمعراتی اپنا لائحہ عمل اختیار کرساں۔ ہفتے والے دیہاڑے مستری مزدور ہے، چیئرمین برکت صاحب نی ذمہ داری ہے، اے بلاسن۔ تے اساں آپوں نال کھلی تے اے جمپ بلواساں، چیئرمین شبیر صاحب بھی اساں نال ہوسن، اساں نی پوری ٹیم ہوسی انشاءاللہ۔ انشاءاللہ۔ ساری عوام علاقہ ہوسی۔ جزاک اللہ جی، زندہ باد۔